آزمانک، سنگت لائن ءَ کائے جواب ءَ بدے۔ نبشتہ کار عرفان وحید۔ ڈن ءَ کچکانی راشگ ءِ توار ءَ من جہ سرتاں ءُ پاد اتکاں۔ ڈن ءَ لینٹ روک ءُ آپ ورگ ءَ شتاں۔ بلے اے بے وابی ءُ بے آرامی انگت چو کچک ءَ منی رند ءَ کپتگ اتاں۔ من بگندے نہ گریتگ ءَ، انچو کہ من ءَ زی الوداع ءِ روچ ءَ اسکول ءَ سک گریوگ اتک، بلے من نہ گریت۔ منی دل ءَ ات کہ بگریواں، بلے من وتا ءُ وتی دل دوئیں داشتاں ءُ گریوگ ءَ نہ اشتاں۔ بلے شپ ءَ چاکر ءَ من گریوائینت۔ من ءُ چاکر ءَ 3 گھنٹہ بی وٹس اپ ءَ گپ ءَ ایں۔ چو ما بہ گپ نہ جتا، مرچی مئے گپ ہم دگراں۔ پیسرا کہ ما وٹس اپ ءَ گپ جتا، گڑا حال احوال ءَ پد اسکول ءِ کارانی بابت ءَ گپ بیتا کہ باندا سر مصطفی ءَ اے تاک ءِ تیاری ءَ گوشتا ءُ سر بلال ءَ اے پیج نمبر ءِ بابت ءَ لکھگ ءَ گوشتا۔ بلے مرچی ما دوئیں گوش زاناں پرشتگ اتیں۔ اسکول ءِ ہلاسی ءَ مارا ہم ہلاس کتگ ءَ۔ ہما چاکر کہ کلاس ءَ درستیں سنگتاں گوشتا کہ گونڈیں مزاکاں چڑی ءُ زار گری، بلے مرچی ہمائی ءَ اسکول ءِ سنگتانی یات ءَ من گریوائینت۔ آ ہم انچو گپ ءَ گوش زاناں، آ ہم چو منی وڑ ءَ نہ لوٹی کہ آئی ءِ گریوگ ءِ آواز ءَ ڈن ءَ کسے اش بکن۔ آ الوت ءِ تہا گریوگ ءَ ءُ من ءَ توار بند دیم دیگ ءَ۔ نی چاکر ہم ہاموش بی۔ من موبائل بند کو، ڈن ءَ ٹانکی سرا نشتاں ءُ یات ءُ گیرانی تہا سر کشیں۔ گوش زاناں من پدا کسان بیتاں۔ پدا اسکول ءِ کمپان ءَ سہب ءَ اسمبلی ءَ ءُ اسمبلی ءِ سرا مزمل اوشتاتگ ءَ ءُ پریٹ دیگ ءَ ءَ۔ ہمے زیبائی ءِ تہا میٹرک کلاس ءِ گڈی لائن ءِ تہا من ءُ سراج اتیں کہ مدام لیٹ اتیں، پمشکا پشت پشت ءَ اتیں۔ مئے دیم ءَ شاہان ءَ۔ ساعتے ءَ پد انیس ءَ برز ءَ چیزے ونت ءُ شو، درستاں چاپ جا، بلے من ءَ گمان بو کہ شاہان ءَ وش نہ بی۔ من جست کو، گوشی، انیس وتا بلاہیں میرے کن، بلے اوشتگ نزان۔ تو بچار چون ئے؟ ما کندیں۔ سر بلال ہمے بڈ ءَ شامات جت ءُ گوشت کہ بیٹا، اسمبلی میں باتیں نہیں کرو۔ پدا درست کلاساں شتاں۔ بلے ابیتکی انگا منی کمرہ ءِ تہا ناچ کنگ ءَ ءَ ءُ اے شپ ءِ پاد گوش زاناں کسی ءَ بستگ اتاں کہ مرو۔ من ءَ یاد ایں، اگاں آ روچ ءَ مارا بوٹ پاد ءَ نہ بیتا یا کہ بیلٹ ءُ ٹائی ءَ چیزے کم بیتا یا کہ ناکن مزن بیتگاں، گڑا ما جہد کتا کہ ما ہما لین ءَ چہ کلاس ءَ برویں کہ مس چیک کنگ ایں، چیا کہ سر بلال والا لین ءِ بچکاں مدام لٹ وارتا۔ پمشکا ما مدام روگ ءِ وہد ءَ سر بلال ءِ لین ءَ چہ آ لین ءَ شتگیں۔ وشیں زندگی ءَ، نئے کہ مارا کسی ءِ گم پر ءَ، نئے کہ ذمہ واری یے، ما درست آزاد اتیں۔ بلے اسکول ءِ ہلاس بوگ ءَ پد من زاناں چو نہ بی، باریں کئے کجا بی۔ بلے بایدیں ما ہر جاگہ بئے سنگت بہ بئے ءُ یکے دومی ءِ حال احوال ءَ بگریں۔ آ زند دگہ زندے ءَ سک وش ءَ۔ ہر مدام ڈن ءَ ڈیکی ءِ سرا شاہان ءُ اسکول ءِ گھنٹی جنوک عبداللہ ءُ صادق ءِ دیوان ءَ۔ یک نیمگے احسان گپ ءَ ءُ دومی نیمگ ءَ سر قدیر ءِ لنٹانی سرا بچکندے ءَ۔ من ءَ ہما روچیگیں کیک ءِ مدام یات کئے کہ ٹیچر ڈے ءَ سر قدیر ءَ اسٹوڈنٹانی داتگیں تحفہ گون اتاں وتی کلاس ءِ توسیپ ءَ۔ احسان ءَ گوشت کہ سر، ما نزانتگ کہ مرچی ٹیچر ڈے ایں، دگراں ما ہم تئی واستا لینڈو کیکے گپتگ ءَ۔ درستاں کندے ءُ اے ساہت ہمودا پش کپتاں۔ عمران ءُ انیس ءَ قسم وارتگ ءَ کہ آ مارا انچو دمان ءَ بے ہیال کناں ءُ وتی راہاں مٹ کناں۔ من ءَ ہچ باور نہ بی، باریں آ پرچا الوداع ءِ روچ ءَ نیاتکگ اتاں۔ وانگ چونایا مئیگی کارے نہ بیتا ءُ نہ ایں، پمشکا ما اسکول ءَ بہ نہ ونتا۔ من ءَ یاد ایں، فزکس ءُ کیمسٹری ءِ پیریڈ ءَ من ءُ انیس ءَ پشت ڈیسک ءَ نشتگیں ءُ گانا جتا، نے کہ وت ونتا ءُ نے کہ دگرے وانگ ءَ اشتا۔ آپ ٹیم ءَ ہردے کہ جنک ڈن ءَ در اتکگاں، گڑا مئے پارٹی بیتا۔ محفل بیتا۔ من ءُ امل ءَ ڈول ءُ انیس ءُ شاہان ءَ گانا جتا۔ عدیل ءَ دپ ءِ سرا سجہیں سازانی آواز کشتگ ءُ دیوان گرم بیتا۔ برے وھدے بچا بے ہیال بیتگاں، ہمے دیوان ءَ وتی کاپی درتگ انت ءُ مئے سرا ڈیلا داتگ ئے۔ پدا سر ءِ دست ءَ ہبر ہوں باز وارتگ ئے، بلے ما انگت شیطان بوتگیں ءُ گپ نہ زرتا۔ مستریں وش بختی اے بیتگ کہ سر بلال ءُ سر مصطفی صاحب ءِ وڑیں ٹیچر مارا رستا کہ آ مئے ٹیچر بوگ ءِ ہمراہی ءَ مئے مستریں برات ءُ سنگت گیشتر بیتگاں۔ ہردے کہ پیریڈ ہالیگ بوتگ، اگاں یک چیپٹرے کہ سرجم بیتگ، گڑا آ روچ ءَ سر مصطفی ءُ سر بلال ءِ گوما مئے دیوان بوتگ۔ دیوان ءَ برے عدیل ءِ قصہ بوتگاں، برے نجیب ءِ، برے شان ءُ سعید ءِ، برے گوہرام مومن ءِ سنگتی ءِ ءُ برے جواد ءُ انیس ءِ اسٹنگ ءِ وامانی۔ ما درست کلاگ زرتگاں ءُ کندتہ۔ ابید ءِ ایاز ءِ کراچی والا گپ ءُ قصہاں گوش زاناں ہچ وش نہ ایں۔ انچو گوشے کہ زندگی یک ابیتکے ءُ تہنائیں دمکے تہا گار ایں۔ طلال، تو بیا، من ءُ تو یک ءُ دو عکس کشیں، چیا کہ ہمے عکس ءِ تہا اے طاقت استیں کہ گوستگیں زمانگ ءَ وتی تہا بداریں۔ سر لطیف صاحب ءِ لیکچراں ءُ سوجاں کئے بے ہیال کت کاں کہ مئے زند ءِ رژنائیں بہر جوڑ بیتگاں۔ سعید، ترا گوشاں، تو آ روچی سھراب ءَ اتکین ئے گوں سک وش ءَ۔ سنگتاں سکیں جوانیں وہدے گوازینت یکے دومی ءِ گوما۔ ہمے رمز ءَ بائدیں الوداع ءِ روچ ءَ کراچی ءَ مہ شتیں۔ بلے بس من زاناں آئی ءَ منا چہ گیشتر اپسوز ایں کہ آ اے وشیں ساعت ءَ پش کپتہ ءُ گون نہ بیتہ۔ فاروق راج، یار تو نورکان بیزنجو ءِ گانا ءَ بجن نا۔ کلاس ءَ تو بین نہ جتہ، بلے مرچی و آخری روچے، ادا کس نے، لج مکن۔ من ہردے کہ کلاس ءَ گیر کاراں، من فاروق محمد علی سک گیر کئے کہ قد ءَ چہ مارا درستاں کستر بیتہ، بلے سکیں شوقیں ءُ جوانیں سنگتے بوتہ۔ برے پدا کلاگ گپتگی کہ سک شوبازی کن ءُ برے انیس۔ وہدے کہ ہبر دو نبی وتی ناکوانی گاڑیانی توسیپ ءَ کن۔ من اے گپ ءَ پہ دل گوشاں کہ اگاں مئے کلاس ءَ شاہان، جواد، نجیب ءُ عدیل مہ بوتیناں، دگرا نزاناں من وت نہ کتگا۔ ہما روچ ءَ کہ اے نیاتکگاں، اگاں چہ اے چاریں جوڑیانی تہا یکے کم بیتگ، گڑا گوش زاناں آ روچ ءَ وانگا من کنٹگ جتا۔ شاہان ءِ وشیں مزاک، عدیل ءِ انداز ءُ اسٹائل، نجیب ءِ گپ جنگ ءِ طریقہ ءُ جواد ءِ کلاس ءَ ہر کسی گپانی تہا دور کنگ ءُ ہرچ سیریسیں گپے مزاک کنگ، وشیں یاتے کہ بہ بے ہیال نہ بی۔ انچو گوشاں کہ زندگی ءِ روچ وڑے یات مردم دیما کئیت گوزی۔ ہمے وڑا اسکول ءِ گوستگیں دور ہم یک زندگی یے۔ ما اسکول ءَ نہ ونتا، بلے ما یک کارے لازم کتا۔ اولی روچا بگر دانکہ اسکول ءِ ہلاسی ءَ ما کدی ماسٹر یا کہ پرنسپل ءِ کرا وتی سنگتانی، کلاسی سنگتانی شکایت نہ کتا۔ اگاں مڑتگیں گڑا وت فیصلہ کتا۔ اگاں یک سنگتی ءَ کلاس ءَ وانینگ ءِ وہدا شیطانی کتا ءُ اگاں آواز کشتا گڑا بچکاں کندتا۔ سرا مارا جست کتا کہ شما زانے کہ آواز کیا کشتا؟ ما زانتا، بلے ما بہن نام نہ گتا۔ ہمے نام نہ گرگ ءِ وجہ ءَ ماسٹر ءَ مارا درستاں جتا۔ سجی کلاس ءَ ما یکے سنگت ءِ واسطہ لٹ وارتا ءُ پدا گل بیتگیں کہ ما سنگت چہ لٹ ءَ بچارینت۔ من ءُ سراج ہر مدام اسکول ءَ لیٹ بیتگیں۔ صادق ءُ عبداللہ ءَ مارا چیرکائی پترینتا۔ ہما یات وشیں یاتاں کہ کلاس تہا ہرچ کس ءَ وتی تب ءِ سنگت بیتا۔ ءُ آہاں جہد کتا کہ ما کش مہ کش بہ نندیں۔ مئے بھی انچو بیتا۔ امل ءُ شہزاد، عمر ءُ گوہرام، طلال ءُ سعید، احسان ءُ شاہان، چاکر ءُ شامیر ءُ ابراہیم، فاروق راج ءُ ایاز، من ءُ انیس، عمران ءُ فدا، جواد ءُ عدیل، نجیب ءُ جلیل، امیر حمزہ ءُ مزمل۔ من انگت وتی ہما گوستگیں سنگت یات کاں کہ آ مارا بندات ءَ گون اتاں ءُ پدا اسکول یل دات ءُ شتاں۔ انگل بی آر سی ءَ شو، گفار دیوسز ءَ، جلیل ءُ شبیر ءَ وانگ یل دا، پدا گاڑی ءِ کاروبار شروع کو۔ کلیم ءُ ثناء اللہ انچو گار بیتاں، مرچاں ہچ حال ءُ احوال ہم نہ کناں۔ من ریاضی ءَ مدام زیرو بیتگاں ءُ اگاں چار کلاس ءَ بگر داں 10 ءَ من ءَ میتھ ءَ یک نمبرے رستا، گڑا آ مزمل ءِ وجہ ایں کہ آئی ءَ منی میتھ ءِ تیاری ءِ سرا چہ ٹیوشن ٹیچر ءَ گیش محنت کتا۔ وھدے کہ سرا ریاضی وانینتا، گڑا دانکہ پیریڈ ءِ ہلاسی ءَ ما پشت ءَ واب کپتگیں۔ گڑا آئی ءَ مئے آگاہ کنگ ءِ واسطہ انچیں گپے کتا کہ ما کندتا ءُ آگاہ بیتگیں۔ کینٹین والا ءَ مارا بے ڈن ءِ دکان ءَ چیز گرگ ءَ نہ اشتا۔ من ءَ یاد ایں کہ یک رندے من ءَ گپتی کہ ڈن ءَ چہ لیزے من گپتگ ءُ ورگ ءَ اتاں، ایشی ءَ من ءَ سجہیں اسکول ءِ دیم ءَ ٹینٹ بے عزت کو۔ ہمے کینٹین والا ءَ مدام اسکول ءِ تہا کپتگیں کاگد چتگاں ءُ جست کتا کہ اے چیز منی دکان ءَ نیست ایں، اے لازم بچکے ءَ چہ ڈن ءَ گپتا، من ءَ آ بچک لوٹی کہ بارے کئے بیتا ڈن ءَ شتا۔ بلے آئی ءَ چو نہ زانتا کہ ہرچ بچک منی وڑا سادہ نہ بی کہ گرگ بہ بی۔ مئے وشبختی ہمے بیتا کہ سر مصطفی تاج، سر بلال، سر عبداللطیف شاہ، سر سمیر، سر شامیر دیدگ، سر وسیم وارث ءِ وڑیں زانتکاریں استاد رستا۔ سر اعظم، سر قدیر وڑیں مسکرا باز ءُ وشتبیں مردماں مارا وانگ ءِ تہا زندگ کنگ ءِ جہد کتا۔ منی گوشاں انگت برے وھدے سر ءَ آواز کئے کہ مزمل، برو لٹ ءَ بیار، من چاراں چون شما بایو ءَ نہ سمجھینے۔ یک روچے ہما کہ چاکر ءُ شاہان پنکھا ءِ اڈ کنگ ءَ اتاں کہ ابراہیم لین ءَ انچیں کرنٹے جا، درستاں کندے۔ یک روچے ہما روچ ءَ کہ اے سپر ہلاس بی، نی باریں کئے کجا رو۔ اے روچ ءَ درست گریوگ ءَ اتاں۔ پدا الوداع ءِ روچ انچیں روچے کہ مردم نزان بگریت یا کہ بکندی۔ یک نیمگے تو نوکیں زندے ءِ بندات کنگ ءَ گل ئے ءُ دومی نیمگ ءَ سنگتاں گوں جتائی ءَ تو گریوگ ءَ ئے۔ پمشکا مئے دل ہمے وشی ءُ ناوشی ءِ نیام ءَ گار اتاں۔ من ءُ شاہان ءُ عدیل ہمراہ اتیں۔ ما اے کلاس ءَ شتیں، اگاں آ کلاس ءَ رات فتح علی خان ءِ عہد وفا ءِ گانا چالو ءَ، گڑا ما گریوگی بیتیں۔ بلے دومی کلاس ءَ اگاں میر احمد ءِ قدم قدم گانا چالو ءَ، ما ناچ کو۔ ما ٹیپ ءَ عہد وفا ءِ گانا چالو کت، مزمل ءِ واسطہ ٹشو پیپر گرگ ءَ شتاں۔ من کہ اتکاں داں سراج مزمل گانا ءَ گپتگ اتاں، گریوگی اتاں کہ اے کارگ بی۔ پدا ہمدا تلال ءَ سر مصطفی گوں ما بگل گیر بیت ءُ گریت ئے، ہمے گریوگاں مارا گریوائینت۔ ما چہ کلاس ءَ در اتکیں، داں کلاس ءِ دپ ءَ آ ہم اوشتاتگ ءَ ءُ گریوگ ءَ۔ آئی ءِ چمانی سرمگ ارساں آپ کتگ اتاں۔ ما نزانت کہ جواد ءَ ہاموش بکنیں یا کہ امل ءَ۔ آ روچی ارسانی ہور ءَ ءُ سجہیں کلاسی جتا جتا کلاسانی تہا نشتگ اتاں، پریشان اتاں ءُ گریوگ ءَ اتاں۔ چھٹی ءَ مئے دل ءَ نہ گوشت کہ لوگ ءَ برو۔ ہما جاہ ءَ آیگ ءَ ما بہانہ کتا ءُ نیاتکگیں۔ ہپتگی ءِ تہا لازم ما یک روچے چھٹی یے کتا، بلے گوش زاناں مارا چیزے مرچی دارگ ءَ کہ مرو۔ ما سوارگ ءَ پد در کپتیں۔ سنگتاں گوں سورا شتیں، سک وش ءَ۔ پدا شپا کہ من لوگ ءَ اتکاں، ہمائیں آگہاں واب کپگا نہ آں۔ من کہ ساعتے ءَ چم بند کتاں، داں ما بسا اتیں ءُ پورٹ ءَ روگا اتیں۔ من ءُ شاہان چہ اسکول ءِ وڑا بیک بنچر اتیں، بزاں پشت ءِ سیٹا اتیں۔ من اتاں نجیب ءَ۔ مئے کلاس ءِ جنک ءُ ایدگہ سنگتاں شور کتگ ءَ ءُ کندگ ءَ کندگ، ویڈیو، پوٹو بنائینگ ءَ اتاں، بلے ما گار اتیں ءُ کسی پوٹو ءُ کندگ ءُ دیوان ءِ تہا گون نہ اتیں۔ من دیر ءَ مزمل ءِ کرا میسج دیم داتاں کہ مئے الوداع ءِ روچ ءِ عکساں دیم بدئے، بلے آ انگت لین ءَ نیاتکا۔ پمیشکا من پدا میسج دات ءُ گوشت کہ سنگت، لین ءَ کائے جواب بدئے ءُ ہما عکساں لازم دیم بدئے کہ آہانی تہا من آں، توئے ءُ مئے سنگتاں اسکول ءَ۔ ما کنر ءِ چیرا اوشتاتگیں، کندگا ایں۔ ما کسان ایں ءُ اے زندگی اے وڑا نہ ایں۔